السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وألقى في الأرض رواسي أن تميد بكم وأنهارا وسبلا لعلكم تهتدون وعلامات وبالنجم هم يهتدون. أفمن يخلق كمن لا يخلق أفلا تذكرون. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. والله يعلم ما تسرون وما تعلنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ گرانازیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں، نعمت بیان بوگ ءَ اللہ ءِ۔ ہما نعمت کہ مئے دست ءُ دپی چیزاں وقت ءُ ناوقت ءَ گوں ما آیانی حاجت ءُ نیازمندی دیما ایں۔ مہ بنت مئے چے حال بی، اشان مارا گندنش، گندنش، بلے اللہ رب العزت مارا پیش داری کہ اولا شما دیستگ ات، نوں بچارتش، بچارت ءُ نتیجہ بگرے کہ اے چی ءَ۔ ألقى في الأرض رواسي، زمین ءِ سرا اللہ مزن مزنیں مات بندیں کوہ ایر کت۔ پرچا؟ ہزار ءُ یک فائدہ ہستن کہ ہستن۔ أن تميد بكم، تاکہ اے زمین یک گوریا وزنی گران مہ بیت ءُ چپی مہ بیت۔ وتی برابری ءَ دارگ ءِ خاطرا اللہ اے کوہان آئی بڈ ءُ کوپگ ءِ سرا ایر کت۔ سبحان اللہ۔ اے زمین ءِ سرا یکے۔ وأنهارا، ءُ ہمے زمین ءِ سرا اللہ رب العزت ءَ کور ءُ مزن کور ءُ کسانیں کور ءُ شیپ ءُ شاہجو ءُ ہمے پیمیں دگہ بازیں راہ ءُ رہبند جوڑ کرتگ تاکہ روگ، آیگ، نندگ، گردگ، آپ، کاہ، کاچر، زید، درا دستا بہ انسان۔ وسبلا، ہمے زمین ءَ را اللہ ءَ راہ ءُ رہبند پر کرت کہ پہ انسان ءَ چہ اے راہانی ذریعہ ءَ چہ یک جاہے پہ دگہ جاہے روگ آسان۔ لعلكم تهتدون، تاکہ شما وتی راہاں بگندے، وتی زندے مقصد ءِ کاراں بزانے، وتی مقصدانی تہا کامیاب ببے، ہمے برکت ءَ ہدایت ءِ راہ ءِ سرا بروے۔ ہدایتش، رہشونی ءُ رہنمائیش ببی پہ ہمے راہانی روگا کہ وتی منزل ءَ سر ببے، بلے اے خبرا بزانے کہ شمے مستریں منزل اللہ ءِ رضا ایں۔ اللہ ءَ را راضی کنگ شمے زندگی ءِ مستریں منزل ایں۔ وقتی کہ شما وتی عملانی سد ءُ خیال ءَ دارے، گڑا ہما منزل ءَ روگ پہ شما آسان۔ وعلامات، اللہ رب العزت ءَ ہمے زمین ءِ سرا کش گورا اینگو آنگو بازیں نشانی ایر کرتگ۔ ءُ نشانی ہم پہ رہگوزان ءُ پہ مسافراں شپا، روچا، وقتا، ناوقتا اے سبب جوڑ بنت کہ وتی راہ ءَ گار مکن۔ یکے اے علامات انت، وبالنجم، استار اللہ ءَ جوڑ کرتگ۔ کجام ترا ملک ءَ روگی ایں، استار ترا رہنمائی کن۔ ہما استار ءِ گورا راہ ءُ رہبند پچ انت، کورانی تہا راہ ہست، کشگانی تہا راہ ہست، تلانی سرا راہ ہست، کوہانی جند ءِ تہا راہ ہست، کوہ کنڈگانی سرا راہ ہست، تاکہ وتی منزل ءَ برو۔ وبالنجم هم يهتدون۔ چہ استاراں ہم اے انسان پہ وتا رہبری و رہشونی زوری۔ ارے، اے و تمام چیز بوتا، شما دیست نا، اے زمین خدائی، آسمان خدائی، ماہ، روچ، استار۔ اے گوستگیں آیتانی تہا ما شما بازیں نعمتی اللہ رب العزت دیست۔ زانت و باور کو کہ الحمدللہ۔ انچو کہ اللہ ذات مدعی انت، دگہ کسی دعوی نہ کرت نہ کہ منی انت، منی جوڑ کرتگین انت۔ ادا من گون بوتگوں، ادا منی کردے اور یک قربانی ہے۔ کس ثابت نہ کن۔ اللہ ثابت کرت دا۔ نو ادا بیایت کہ افمن یخلق کمن لا یخلق۔ ہما ذات کہ آرا کمال ہست کہ قسمہ قسمیں چیز پیدا و جوڑ بکن، گڑا آئی مثال و مانند چو ہما مردم پیمائی یا ہما کس پیمائی کہ ہچ چیز دستی نہ رسی۔ وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ۔ اگر مکسکی چہ آیانی دیما چیزی چست بکن، پچ گپتی نہ کن۔ ہمے پادا انت کہ ما جہان جل و جہاندار و جہانگیر و جہان پناہ ہیں۔ افلا تعقلون، پند حاصل نہ کنے شما۔ آئی بل و ادا بیا، او بنی آدم، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ، اگر شما بیایت و منندت و حساب بکنت اللہ نعمتانا، کہ اللہ فضل و نعمت و مہربانی شما سرا چه اندازہ آیاں، لا تحصوها، شما آئی حساب پورا کرت کنید۔ اشی و انگت، اے تمام حالتان و انگت اللہ شان ادا بچار۔ ان اللہ لغفور رحیم۔ اللہ رب العزت باز بخشوک و بے اندازہ مہربان ہے۔ تی شرکا، تی کفرا، تی فسقا، تی فجورا، تی ظلما، او بنی آدم، تمام انان انگا مہاری یلہ داتا۔ رہبری و رہشونی داتا کہ بر تر و بیا۔ بلے مہاری ہم یلہ داتا۔ گو ہر گناہی ہم دمانہ زمین حکم دا کہ اشرا ایر با۔ یا آسمان تو وتی چنڈ ایشی سرا دور دے۔ یا کوہ تو بجنب و اشرا لیٹ دے کہ بلے رو پجل پجل و تش تش۔ تاکہ انسان بہتر۔ وتی سودا بدار او بنی آدم کہ واللہ یعلم ما تسرون و ما تعلنون۔ اللہ ذات شر زانت، سر پورا و سرجمہ ہر چیزے کہ شما چیرکائی کنیت یا سر ظاہر کنیت۔ شما ظاہریں اللہ دیمایا، ہمے پیم کہ شما ظاہریں عمل اللہ دیمایا، ہمک آ کاری کہ شما پہ چیرکائی کنیتی، اللہ آرا ہم ہمے پیم گندیت۔ چاہی دید و نظر چیر۔ گڑا وتی خیال و سودا بدار۔ اللہ رب العزت کوتاہی بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی